لوليك الحجات بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحفظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزاقك وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد الہ العالمین آج دن دا صدقہ حاضرین مجلس جتنے قدم بھی چل کے عبادت شمار فرما میرے پیارے بھائیاں دی وچھائی ہوئی پوڑی کی طرح سر چخراجات تمام پڑھنا لینی پڑھائی میں ناچی سیدی جوٹی عزاداراں دی عزاداری اور بھی اس کو علاوہ جس نے بھی اس مجلس سے پاک واسطے جڑی کوشش کی تھی مالک اللہ کوشش قبول و منظور فرما حاضرین مجلس بانیان مجلس تے مرحومین دے درجات بلند فرما مالک اللہ جناب سیدہ سلام علیہا دے واسطے اس مقام تو لے کے جس مقام تے بھی کوئی علی اللہ حسین اللہ بیمار ہے تو بیمار کربلا دے واسطے شفا عطا فرما وارث اللہ اگر کوئی اولاد ہے تو اولاد نرینا عطا فرما بہت بڑی دعا مانگنا چاہنا سارے واجب سمجھ کے آمین آکھے مالک اللہ تے حسین دے اکبر دی جوانی دے واسطہ سخی عباس شہنشاہ دے کٹے بازو دا واسطہ شہزادہ علی اصغر دے کم سن دا واسطہ بادشاہ آج دے دن دا واسطہ اس وقت تک اس سے بھی مرد مومن مستور موت نہ آئے جب تک حسین بادشاہ دی قبر دی زواری ہو وارث اللہ دے اپنی عزت دا واسطہ حقیقی وارث دا ظہور جلد جلد فرما صلوات ایسی پڑھو جیسے صلوات علی سید دے مدہن اللہ کوشش کرو رل کے باوز بلند صلوات اللہم صلی اللہ علیہ وسلم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ حسین میں ایک لمحہ بھی ضائع نہیں کرنا چاہتا مغموم دل مظلوم دل محروم دل حق میرا سلام و سلام علی الحسن المعصوم المسموم وعلی مجلس چکلے نہیں جاندے ماما بھینہ دھیاں نار لا کے حسین نو دے میں دسی رویے نات کے کریے جنا رونا ہاں ان جھٹھینے جو میں لگ دیئے کتنا رو سکنے ایسا شیعہ نے حیدر کرارے نہ دے غربت دے دو آنسو آج وقت بندہ حقیقلہ صاحب بڑا مان کرتا ہے جو میں حسین نو رو کے آیا
میں اگر چار زندگیاں اللہ کول مانگ اللہ تین چار زندگیاں دے وے چار زندگیاں لگاتار شبیر دی حرمت تے رو منبر تے میرا حق ہے او حق ادا نہیں کر سکدا جڑا شمر دے حسین دی دھی کو حق جھڑک دتی ہے مرحبا اللہ تہاڈی ہائے کو منظور فرماوے بھرا مرا کے پتر کو ہا کے بھراواں دی محبت دے زیور پا کے 1440 میل دا اوکھا بند کر کے اتھے آئیے جتھے آمنا محول نہیں ہر رضادار رون دی نیت آئے ہر رضادار دی اکھ دا وضو ہو گئی ہے انصاف نہ دسو تے صحیح کجا علی دی تھی تے کجا شام دا بازار جڑی گھر چ کدے نہیں ٹٹی کرے رہے لے اس مقام تے آئیے جتھے بغیر شراب پی گئے رائیے تے ترے دن باہر بیٹھی 15 باہر سنیاں ان پیغام بھیجے بھی ہوں لگی آن نندرو پیغام ہے یا نہیں ہے بازار سجیا نہیں تیسرے دن دے بعد کیونکہ میں سیدہ میری جرت نہیں جو میں لفظ آکھا میں سارے لفظ چھوڑ دیتے ہیں تیسرے دن بعد شمر دے ہاتھ چک پرچی آئی ہے ہر بندے دا رومن تے دل لے ہر بندہ الحمدللہ مکانی بن کے آئے مکان دے ہون آئے 70 سمجھی تیسرے دن شمر دے ہاتھ پرچی آئی ہے اس پرچی کھولیے تے لین ہسیا اس سجاد امام دے ہاتھ پرچی آئی ہے رات نہیں امام دی چیخاں وڈ گئی گھرے دے والے اوپر سوال پرچی تے لکھیا کیا ہے کڈے حوصلے دی مالک ہے علی بادشاہ دی عزت علی تھی پتر نو روندا ڈٹھے بیمار والے پاس دے کے دی سجاد روندا کیوں ہے امر رو نات کے کراں لکھا ہے اتھے پڑھدی آوے سامنے دیکھو نا اما بدماشا کا پیڑ بدماشا کا رش ہے اما تہاڈا تے سورج ہی حیا کیتا ہے کڈے وڈے حوصلے دی مالک گھرے رہیا لے جڑا عزت تے سیدات واقف ہے جتے دل وچ انہاں دی کہانی عزت تے غربت تے سر چاوے جملہ سنے سجاد روندا کیوں ہے اما بدمعاشاں دی بھیڑ ہے بی بی رو کے اندے اچھا سجاد تو رو نا تیرا رون میں برداشت نہیں کردی تو میرے پیچھے آ اگے میں جانا شام دے بازار جا واہ بھائی واہ بھائی بن گئی کربلا الحمدللہ آ تو میری کڈ پیچھے لگا اگے میں جانا شام دے بازار جانا میری سین شام دے بازار چائی اعلان ہوئے نو مارو جڑے جے تک ہائے شامل نہیں ہو سکے میں لفظ بدلا کے آکھنا چاہنا اعلان کر کے نو مارو انہاں دا باس مارا دی ہے اجے بھی کئی ہزار دار رہ گئے جڑے مکان شامل نہیں ہوئے ہاس ہاس کے اندر مارو انہاں دا کوئی نہیں رہ گیا الحمدللہ اعلان ہو کے نائے ہر بندہ کہہ دیا نہ تماشا ویکھے ساری سترہ چھوڑ دیتی ہیں اعلان سننے نے یزید دی تھی ہے جدی عمر 4 یا 5 سالے نام رملے اس اعلان سنیا ماں دے کول آکھڑی ہے جدی ماں یزید دی بیوی ہندا ماں دے کول آئی اما اعلان پہ ہوندے ہیں بھئی ہر کوئی آوے قیدیاں دے تماشا ویکھے اما تیری اجازت ہوئے تے میں بازار لگی جاواں اے لفظ سمجھے جی جے دل وچ کمر حسین اما تیری اجازت ہوئے میں بازار لگی جاواں ہندا دو قدم پیچھے ہٹ گیا دی بازار دا نام نہ چاہ تینوں نہیں پتا میں مدینے والے زینب دی کنی ہوں زلال واہ بھائی واہ اللہ تیری ہائے قبول منظور فرمائے بازار دا نام نہ چاہ میں مدینے والے سیدنا دی کنیز ہوں اما میں کلی نہیں جاندی اما کنیزہ نو نار لا کے کنیزہ دا پردہ بنا کے میں جانی ہے مل گئی اجازت بازار چ آ گئی اس مقام تے آئی ہے جتے حسین دی زخمی کرن والی دھی کھڑی آئی بچیاں دے فطرت تے بچیاں نال جلدی منوس ہوندے نے رملہ چلدی چلدی حسین بادشاہ دی عزت علی دھی دے کول آئی سامنے آندی ہے حسین دی دھی کھبے مو کردی ہے ازادار میں کھبے آندی ہے حسین دی دھی سجے مو کردی ہے تانا دیکھے دی منہ جو نہیں ہوئے کھڑ دی تو کسے بادشاہ دی دھی ہے منو ویکھ میں یزید بادشاہ دی دھی ہاں ہن رونی حسین مظلوم دی مظلومہ دھی درو کہندے ایک عام جو بادشاہ دی دھی ہو کے ایڈا مار پی کرنی ہے منو ویکھ میں کائنات بادشاہ حسین دی دھی ہاں استانہ دیتا ہے بالکل بیٹھ دے قریب آگے اسے روحانیت جمین پر چھوڑنا چاہنا استانہ دیتا ادی تو کی میں بادشاہ دی دھی ہے میں نہیں من دی کیوں نہیں من دی اس آکھے اس وجہ نال نہیں من دی تیرے اور میرے درمیان فرق ڈھیرے
کیڑا فرق آدھی میں بھی بادشاہ دی دھی تے تو بھی بادشاہ دی دھی اللہ جانے کیو جے بادشاہ دی دھی دیکھ نہ میرے ہتھا تے میں دی تے تیرے ہتھا جرسیاں رسیاں دا نام آیا حسین بادشاہ دی دھی رو کے دی مار نہ کر تو عام رکھا دی میں دی لا گیا یہ میں پھرا کے پر دکھوں دی میں دی لائی آدھی دیکھ میرے کرنا چدور تیرے کن زخمی دیکھ میرا نواں ریشمی لباس تیرا پرانا مسیدہ لباس ہوں حسین دی دھی برداشت نہیں کر سکی دو قدم پیچھے ہٹ گئی ہے رملال پاس دیکھ کے اندھی ہے میں نے نمار میں دویر اکبر دی شادی کی تے تے میرے پو کپڑے بنوائے ایسا سانب رکھے اکبر جد دل اکبر حسین رو گیا دن سا کو شام غریب آلت پہ گئی تو نال تھی گئے نکتال برائے کو چولا بچے اون لک دے وچ آیا شہر تیرے وچ پائے ایادارا قدمہ دے ہاتھ لا کے نی بی بی نراؤ نہ ہوئے منو نہیں پتا تو حسین دی دھیئے اللہ جنائے منو دیسا ہر بی بی زخمی ہے اللہ جنائے دیسا تو تنی کیوں زخمی ہے جی تو پیر جانی ہے زمین سر ہوئی ہے ایادارا شبیر دی دھی مکی دے بہ گئی ہے رملال پاس دے گمن کے دیسا تقدیر دماری ہے کمم تو میں کافر تار گئی میں یتیم جہان اے میرے دل لگی تے میریاں بکھیاں وی امیر بندہ جی میں بسم اللہ کرا میں ہزار دفعہ بڑا رو رو کیا میں نے تقدیر تمہاری ایک منزل پہ امیر بندہ جڑا ہائے نہیں کر سکدا جڑا کی بھی نہیں رو سکدا رو رو کیا میں نے تقدیر تمہاری ایک منزل پہ میں کافل تار گئی ہوں اے میں یتیم جو ہاں اے میں دے کولن کی تے میں دیا پوپیاں وی لے پیاں جد دل قبر حسین رو گیا دن پیروں دیا تلیاں دے زخمی نو وجہ دے سالا ہاں بی بی رو گیا دن ایو جائے سجاد تے باکر تو پہلے تے ہاتھ شمر دے میں